اللهم صل وسلم على سيدنا محمد قداسة التي يا رسول الله عشق مصطفیٰ درد مصطفیٰ چوکی میرے مال قدور سے دین کا بہت والا خدا سلطان دین کے شان میں میرے مالک عشق مصطفیٰ کا فرما عشق شیخ عطا فرما جو ساتھی حاضر ہونے کی صورت ہے اللهم ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا يا مولانا انك انت التواب الرحيم وفضل امري الى الله ان الله بصير بالعباد صلى الله تعالى على رسول خير ونور عرشه وزنة فرجه سيدنا مولانا ومرجعنا وماوانا
محمد صلی اللہ علیہ وآلہ اجمعین.